ناظرين ٽنڊو غلام حيدر جي يوسي مويا، غلام شاهه باقراڻي ۽ حاجي سوڀو چانڊيو جا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا آهن. جڏهن ته متاثر روڊن، رستن ۽ واهن جي ڪپرن تي بي يارو مددگار ويٺل آهن، رپورٽ ڪري رهيو آهي نور حسن باگراڻي. اسان جا گهر ڪري ويا آهن هاڻ اسين ڪنهن کي ته چئون اسان جو نه ڪو هتي ڌڻي نه ڌوري. ٽنڊو غلام حيدر تعلقي جي يونين ڪائونسل مويا غلام شاهه باگراڻي، حاجي صوڀو چانڊيو جا ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا. مويا شهر کان ٽنڊو محمد خان روڊ مڪمل پاڻي هيٺ اچڻ سبب ڪيترن ئي ڳوٺن جي رهواسين کي مويا شهر ۾ ڪم سانگي اچڻ لاء کين ميلن جا ميل برساتي پاڻي مان گذرڻو پئي ٿو. هن ئي روڊ تي قائم ڳوٺ عبدالله جوڻيجو، گانگو ڪولهي، نارومل ڪولهي، حبيب انڙ، حاجي عيسيٰ زهر، علي محمد منگسي، علي احمد زهر، روڙيو ڪولهي ۽ حاجي آدم خاصخيلي سميت ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ آهن. علائقي واسي روڊن، رستن، واهن جي ڪپرن تي بي يارو مددگار ويٺل آهن. ان حوالي سان علائقي واسين آواز ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته. اسان جا گهر ٻار ڪري ويا آهن، اسان هاڻ ڪيڏي وڃون؟ هيء سم تي ويٺا آهيون نه بندر تي، ڪير ئي ڪانه آيو، ڪير آيو آهي؟ چا چوٿون پنجون ڏينهن اسين ٻاهر ويٺا آهيون مال مال ٻچا ٻاهر ڪڍيو ئي آهي معنيٰ ڪا شيء اسان کي ڪونه ٿي ملي. هي چونڊيل نمائندا ٻيا نه ڪوئي اين اي ۾ نه ڪوئي ايم پي نه ڪو ڪو چيئرمين هتي ته ڪو ماڻهو اڄ ظاهر ئي ڪونهي. پاڻي بابا ملڪ سڄي مان اچي ٽنڊي محمد خان کان وٺي اچي پيو جيڪو حيدرآباد مان برسات پئي سو به اسان وٽ اچي گڏ ٿو ٿئي. اسان جا گهر ڪري ويا آهن هاڻ اسين ڪنهن کي ته چئون اسان جو نه ڪو هتي ڌڻي نه ڌوري غريبن جو ڪير ڪونه ٿو ٻڌي نه ڪير سرگرمي اچي ڏسي ته ڀائي توهين غريب ويٺا آهيو هي ڪهڙا مسئلا توهان وٽ آهي ٻار بک ۾ آهن. خبر وٺڻ ڪير ڪونه آيو آ اسان جا گهر ٻڏي ويا آهن اسان جو ڪير اچيو ته اسان مدد ڪريو اسان جي. ٽنڊو محمد خان روڊ آ انهي جي مٿان ايترو پاڻي اچي ويو آ جيڪو هتان سيري کان وٺي جيڪو علي بحر جي معنيٰ هينئر به اوور ٽاپنگ جيڪا اها جاري آ هتي هون ايريگيشن جو پاڻي ته بند آ پر اتي ڇا آهي ته جنھن ماڻھن پنھنجي ٻنين مان ڇنڊون ڪرايون آھن اتي جيڪو پاڻي ائين نڪري پيو اھو ائين پيا ڪڍن پر وڌ ۾ وڌ اتي ٽريڪٽر، پليون، پکا جي ھو مٿاڻ تي آھن اسان کان ھتان تقريبن ھو اسان کان 15 فوٽ مٿي آھن. چونڊيل نمائندن توڙي مقامي اختيارين کي گهرجي ته هن مصيبت واري گهڙيء ۾ عوام سان گڏ بيهي برسات جي پاڻي کي نيڪال ڪرڻ لاء جوڳا اپاء ورتا وڃن. ڪئميرا مين آڪاش حسين سان گڏ Noor Hassan Bagrani. Awaz T V news Tando Ghulam Haider.